سلام تناستلني يا أديس أبابا ليش وجنوتش أنا بتولد إثيوبياني أباد بيتسبوتش أوروموش ناتشو يا أديس أبابا ليش أديس أبابا لا أديس أبابا أديس أبابا لإثيوبيا ملك ناكي نبرن لجزء أقوم النبر أهون باللو يا أبي أبي مصري يهون إنك سكاسي جمرال أبي أنا شابي يمتادرجون عروش በጣም አስጊ ሁኔታዎች እየተፈጠሩ ነው። አዲስ አበባ የኦሮሚያ ክልል አይደለችም። አዲስ አበባ የኦሮሚያ ክልል አይደለችም። አዲስ አበባ የራሷ ማንነት ያላት የኢትዮጵያን ነጸብራቅ ምታልቀ የጉራጌው፣ የጋሞው፣ የሶማሌው፣ የሃዲያው፣ የከምባታው፣ የአማራው፣ የሁሉም የሆነች ምናልባት ክልል መሆን ካለባት ክልል ነች። ስለዚህ የኦሮሞን ባንዲራ አውለብልቡ የሚል ደግሞ የአባቴን ባንዲራ አውለብልቡ አባቴ በዛ ባንዲራ ምንም አባቴ የሚያምነው የተዋደቀውም የቆሰለውም ለአረንጓዴ ቢጫ ቀይ ነው። ስለዚህ ይሄን የምታምኑ አሁንም አለን አዲስ አበባ ለኢትዮጵያ ንቅናቄን ተቀላቀሉ፣ እንታገል፣ እናሸንፍ፣ ወደፊት እንሂድ። አብይም ሆነ አዳነች አበቤ በዚህ ከመጡብን بمنم تأمر عندما نقبلاتشو ونسايتشو أديس أبابا ليتوبيا نقناكي مزقبا جمروال إيان داندو أديس أبابي إيان داندو بزي يميامن تقلوني كلاك الناشا نفعل إنيا كإرترا هزب قطر بلا يالن سمنت مليون إرترا هزب دس مليون سمنت ويم كزابلاي مليون حزب يالن اديس ابابي ايتيوبياوي لن با اديس اباباچن مبلبلب يالبت يا ايتيوبيا باندراچن بچا نو كزابلاي انقبل بمنم تامر انقبل ايهنن اقواماچن مچيم ما نقير انتبابر اديس ابابا لايتيوبيا علن يميلون تقلاقلو አዲስ አበባ ለኢትዮጵያ አዲስ አበባ በኦሮሚያ የተዋጠች ቀን ኢትዮጵያ ተፈርሳለችና አዲስ አበባዎች ከአለን አዲስ አበባ ለኢትዮጵያ ጋር አንድ ሆኖ አመሰግናለሁ።